السلام علیکم، کیا حال دوست؟ امید کرنا سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین ہے۔ تساں ساݙا جناب یوٹیوب چینل دیکھ رہے ہو، ملک مشتاق حسین ولاگ۔ سب توں پہلے جناب ساݙے چینل نوں سبسکرائب کریں تے انشاءاللہ اڄ دے ولاگ دے وچ تہانوں کیا چیز وکھاوݨی۔ بھائی جان پریشان نہ تھئے کرو، کل یار میری ویڈیو نہیں بݨی کیونکہ یار میں تھوڑے پرابلم which ہم، اس لیے ویڈیو نہیں بݨ سکی۔ ہݨ تسی ویکھ سکدے ہو کہ بھائی جان اتھے تھل وچ ہنیر بڑا زبردست گھلیا ہے، کیونکہ ہنیر بھائی جان فنائیاں پٹی کھلوتا ہے۔ کیا آکھاں بھائی جان، دھوتی لئی منہ شوں پونجھیندا کھلوتا پیا، ہنیر بڑا ہے، ہوا دا پچھوں شکاٹ ہوسی، بالکل میرے کول کہ غروب آفتاب بالکل ہو ڳئے، یعنی کہ ݙینہہ بالکل لہہ چکا ہے۔ اس توں بعد تہانوں وکھیساں کہ بھائی جان حالے تاں ریت دے بڑے انبار چڑھے پئے ہن، فی الحال تاں ہنیر انبار گھتی کھڑوتے۔ اس توں بعد اچھے توں اچھا ولاگ ہے، کیونکہ اڄ ݙکھاوݨ لین تہانوں کری تے، کری دے اتے ساݙی مزیدار کری پک چکی ہے۔ گرمی بڑی آئی تے سانوں انتظار آئی بھائی جان کری پکاوݨ تے اودے تے کھاوݨ دا ݙیلھے۔ انشاءاللہ میں ویساں ہݨ تہانوں کری دے اتے وکھساں کہ ݙیلھے بالکل لال رتے ہو چکے ہن بھائی جان۔ اساں تہانوں کری وکھیسوں اس ولاگ دے اندر۔ اس توں بعد جناب تہانوں ݙساں بھائی جان، مبارک ݙساں عید دی۔ تہانوں جیڑھے ساݙی ویڈیو بھائی جان ویہدے پئے ہو، انہاں نوں ڈھیر ڈھیر بھائی جان مبارک ہووے عید دی۔ اس توں پہلے جناب ساݙے چینل نوں سبسکرائب کریں تے انشاءاللہ انہار دا تھوڑا جیہا شکاٹ ہوسی، ہوا دا پریشان نہیں تھیوݨا، کیونکہ ویڈیو ساݙے بݨاوݨ واسطے اچھا کیمرہ کوئی نہیں۔ اس توں بعد نارمل رزلٹ ہے تے انشاءاللہ ہݨ ویساں اپݨی ویڈیو تے۔ تے ویڈیو توں پہلے تہانوں بھائی جان ہک ریکویسٹ کریساں۔ کیڑھی ریکویسٹ کریساں؟ جلدی جلدی کریسو، ساݙے اچھے توں اچھے ولاگ دا انتخاب کریسو بھائی جان۔ کیڑھا تھل دا، سرائیکی ساݙی زبان ہے بھائی جان، تھل آلیاں دی۔ تسیں ویسو زیادہ تر تے تہانوں کیڑھی چیز لبھسن؟ ریگستان دے وچ ٹبے لبھسن، تھل آلے ٹبے ویکھسو۔ اس توں بعد اساں جیڑھی تہانوں معلومات ہے بھائی جان، او چیک کریا ہے۔ ساݙی ویڈیو ہوندی ہے تقریباً ہی 2 منٹاں دے اتوں ویڈیو کائے نہیں ہوندی، 3 منٹ ہوندی ہے، 4 منٹ ہوندی ہے، اس طریقے نال ویڈیو ہوندی ہے۔ اچھی توں اچھی کیریئر دی ویڈیو ہوندی ہے، چیک کریا ہے۔ ہݨ تہانوں وکھیسوں ککر، ککر توں بعد ویساں چل کے دوسری کیا کری، کری دے اتے ݙیلھے بالکل رتے لال پک چکے ہن۔ اسے طریقے نال تسی تھم لیل تے ویہدے پئے ہوسو، اے بڑا وی آئی پی تھم لیل ساݙا ہوسی۔ تے اس توں بعد تسی چیک کرسو بھائی ݙیلھے بالکل پکے ہوئے کہ کین پکے ہوئے۔ موسم بالکل آ ڳئی، گرمی بڑی آئی، اتنی گرمی دے وچ او بݨدے ہن جتنے بݨدے وی نہیں۔ تے ہنار دا بڑا ہوا ہے، شکاٹ ہے، اس لیے تہانوں تھوڑی سمجھ نہیں آوݨی میری آواز دی۔ میں آکھی تھائیں کلیئر ڳالھ کر ݙیواں بھائی، اس فلاݨی چیز نوں اڄ ولاگ اساں بݨیندے پئے ہیں۔ اس ولاگ توں پہلے جناب ساݙے ریکویسٹ ہے کہ ݙیکھو بھائی جان، تے انشاءاللہ تھل دے بالکل نورانی ماحول ویکھے کرو، تے عید دیاں زیادیاں تے زیادیاں مبارک ہون عید دیاں۔ کیڑھی چیز ہݨ ویندے پئے ہیں، ککراں دی جھنگی چ نکلے ہیں، ادھر ݙیکھو وال اݙدے آندے ہن، منہ شوں پونجھے بھائی جان ویڈیو بݨاوݨ دی کوشش کیتی ہے، ویڈیو نہیں بݨ سڳی۔ کیونکہ بڑی مشکل نال ویڈیو بݨیندے پئے ہیں۔ تہاݙے بھائیاں، دوستاں، احباباں واسطے کہ ریکویسٹ ہے کہ روزانہ یار ویڈیو بݨا کے ݙتی کرو، بڑی مہربانی۔ تے یوٹیوب نال گزارش ہے کہ ساݙی ویڈیو تے ویوز لے آیا کرو۔ Thank you very much. اگر ہݨ چلدے چلدیاں اساں تہانوں اڄ ولاگ دے وچ وکھاوݨا ضرور ہے کہ اے چیز ریگستان دے ٹبے، کیا چیز نظر آ رہی ہے کہ کھجیاں، کریاں، ݙیلھے، ہر چیز تے ریگستان دے خوبصورت ٹبے۔ اے ککر مُن کے رکھ ݙتا سے، کیونکہ مونے آ چکے ہن، کئی کئی بھیݙاں دے مونے ہن، ککراں دے مونے۔ چیک کرو۔ ہوا دا بڑا شور ہے، تینوں ٹبیاں دے ٹبے وکھاواں، کیا ہے؟ آ تینوں تھل دا سیر کراواں۔ واہ بھائی واہ، کیا بات ہے۔ اللہ مان۔ Welcome. Okay, اللہ حافظ۔ ہوا دا ݙیکھ شکاٹ کے رہے۔